اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ہاں اشفاق اعوان۔ میلہ مالک بھائی مرید کلاسرا، ملک ناصر اعوان اینڈ استاد شکیل اعوان۔ پاک دوست گروپ میزبان۔ ݙاند بھائی مرید کلاسرے دا۔ اڄ دے میلے دا مدعی ݙاند بجلی۔ میزبان پارٹی۔ ݙاند بگو سہول دا۔ ݙاند بھائی آصف سہو دا۔ ݙاند ہیرا پڑ تے حاضر۔ پاک دوست گروپ۔ بسم اللہ سائیں، کیا حال؟ ݙاند بھائی بشیر نر دا سائیکل۔ چاچو جی، ٹھیک ہو؟ پاک دوست گروپ۔ ݙاند بھائی ہیرا۔ ݙاند بھائی مرید کلاسرے دا بجلی، پاک دوست گروپ۔ ساجد اعوان دا۔ ݙاند سائیکل۔ بشیر نر دا سائیکل۔ ہائے ہائے۔ ݙاند بادشاہ بگو سہول دا۔ مہمان پارٹی۔ ݙاند سردار اعجاز چانڈیہ دا۔ ݙاند لجپال۔ آزاد گروپ۔ پارٹی وچ تنویر ݙودھی، استاد بلال گشکوری، شکیل چانڈیہ، حاجی اللہ وسائے چانڈیہ۔ ݙاند بھائی لجپال پڑ تے حاضر۔ اڄ دے میلے دا مدعی بمقابلہ ݙاند بھائی مرید کلاسرے دا۔ ݙاند بھائی شہنشاہ حاجی اللہ وسائے چانڈیہ دا، شکیل چانڈیہ دا۔ ݙاند بھائی خادم چانڈیہ دا، مستری ریاض دا۔ ݙاند سرخاب نور شاہ ویرو چوک۔ ݙاند بھائی سعید چانڈیہ دا۔ ݙاند ملنگی، پارٹی حافظ بلال۔ ݙاند بھائی ریاض چانڈیہ دا، شہزاد چانڈیہ دا۔ ݙاند بلبل، پارٹی حافظ بلال گشکور۔ ݙاند بھائی ماہر کاشو ویرڑ دا، ماہر دانو ویرڑ دا۔ ݙاند بھائی چڑھدا سورج، آزاد گروپ، پارٹی حافظ بلال، تنویر ݙودھی۔ مرید کلاسرے دا۔ ݙاند بھائی شاہ زور۔ پارٹی بھائی حافظ بلال، آزاد گروپ، تنویر ݙودھی۔ ݙاند ملنگی۔ ݙاند بھائی شہنشاہ۔ ݙاند سرخاب۔ ݙاند بھائی بلبل۔ ݙاند چڑھدا سورج۔ کوٹ ادو۔ ݙاند لجپال۔ پنجتن پاک 1.25 لکھ، نعرہ حیدری۔ لجپال نام دے مالک دا ساتھ۔ تنویر ݙودھی کوں دستار ملے، تنویر ݙودھی۔ اللہ وسائے دریک کوں دستار ملے، اللہ وسائے دریک۔ استاد اللہ وسائے چانڈیہ کوں دستار ملے۔ اللہ وسائے چانڈیہ۔ شہنشاہ ݙاند دے مالک کوں دستار ملے۔ بشیر نر کوں دستار ملے۔ سوال اللہ بخش کتابی، بشیر نر کوں دستار ملے۔ میلے دا پہلا جوڑ تلے ݙاند بھائی حاجی اللہ وسائے چانڈیہ دا، شکیل چانڈیہ دا۔ ݙاند بھائی شہنشاہ آ ڳیا۔ آزاد گروپ، پارٹی حافظ بلال، تنویر ݙودھی، سردار اعجاز چانڈیہ۔ تلے ݙاند بھائی شہنشاہ آ ڳیا۔ تلے ݙاند بھائی شہنشاہ آ ڳیا، اتے بھائی زور مارو بھائی۔ استاد شکیل، مرید کلاسرا تیکوں چیلنج ہے، اتے زور لا کے ݙاند جو وی۔ تلے ݙاند شہنشاہ آ ڳیا۔ اتے ݙاند بھائی آصف سہو دا ݙاند ہیرا آ ڳیا۔ پاک دوست گروپ، پارٹی اللہ بخش پتافی، بشیر نر، ملک ناصر اعوان، استاد شکیل اعوان، مرید کلاسرا۔ اتے ݙاند بھائی ہیرا آ ڳیا بھائی، ہیرا۔ پاک دوست گروپ۔ تلے ݙاند بھائی شہنشاہ۔ میلے دا پہلا جوڑ ہائی لیول۔ اتے راند آصف سہو دا راند ہیرا پاک دوست کرو۔ منگ منگا ساڑی دا جوڑ بھائی۔ اتے راند ہیرا، تلے راند شہنشاہ۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ بہادر خان، استاد ادریس، تساں سالے تھی وے۔ تے ہرے ہوئے کوں جتوو، اساں اوہا ڳالھ آکھسوں۔ جیتے ہوئے کوں ہروو، اساں اوہا آکھنے، ٹھیک ہو؟ اوکے کری، جب آپ آکھ دو اوکے کر۔ ٹھیک ہے، مہربانی۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی حاجی اللہ وسائے چانڈے دا، شکیل چانڈے دا ݙاند شہنشاہ۔ اتے ݙاند بھائی آصف ساہو دا ݙاند ہیرا۔ تلے سوار حافظ بلال، اتے سوار اللہ بخش پتافی۔ تلے ݙاند شہنشاہ، اتے ݙاند بھائی ہیرا۔ لڑائی ݙانداں دی بھائی۔ لڑائی۔ ݙاند بھائی شہنشاہ۔ آیا ݙاند شہنشاہ۔ اوئے، واہ شہنشاہ، واہ۔ مبارکاں بھائی، آزاد گروپ کوں مبارکاں۔ واہ حافظ بلال، واہ۔ اللہ بخش کے ہر کیندے ڈھینن۔ چھکڑی دے ٻال سودھے چڑھا ݙینے کہ بندہ چڑھے، نہ کپی دے بندہ چڑھے۔ اللہ بخش کے۔ واہ حافظ بلال، واہ۔ شہنشاہ بھائی بازی لے ڳئے۔ شہنشاہ دن۔ جتنا لانے وہ تے جا گھندے۔ ہائے، ہائے، ہائے۔ حضور بخش مونڈ والا ڈھائے، اوکوں ڈھائے سی۔ غیرت کر کے ݙیا چا، اوکوں ڈھائے سی۔ گجرات والےو، سناوے والےو، غیرت کرو۔ اے شہنشاہ ہے۔ واہ گشکوری۔ بھائی شہنشاہ لے ڳیا بھائی۔ مبارکاں بھائی، مکمل چانڈے بلوچاں کوں۔ ݙاند بھائی شہنشاہ دے۔ واہ شہنشاہ۔ مبارکاں صاحب۔ مبارکاں بھائی چانڈے۔ بھائی تنویر ݙوتھی مبارکاں، صفدر خان چانڈیا صاحب۔ صفدر خان مبارکاں صفدر۔ السلام علیکم۔ استاد بلال مکمل چانڈے، ویرو چوک والے چانڈے کوں ݙاند شہنشاہ دے مبارکاں۔ تساں تلے لا کے چیلنج کیتے جھولے دے وچ۔ تے 2 گھنٹے پہلے چیلنج کیتا ہوئے۔ ٹھیک ہے، بندے اپݨا زور مارے، تہاݙا جیت ڳئے، تہاکوں مبارک۔ ٹھیک ہو ڳیا۔ ٹھیک ہے۔ ہاں۔ بالکل۔ اس توں بعد ساݙے دوست ہن جنہاں کوں 5000 روپے انعام۔ تہاکوں مبارک ہووے۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ پاکستان زندہ باد۔ اوکے ہو ڳیا، اوکے۔ مبارکاں بھائی جان، شہنشاہ جی۔ حاجی صاحب، شہنشاہ جی مبارکاں۔ ٹھیک۔ بزرگوں مبارکاں، سارے بزرگوں کوں مبارکاں، تابعدار۔ تلے ݙاند بھائی، بگو سہول دا ݙاند بادشاہ آ ڳیا۔ باقی ظفر چانڈیا، ناصر اعوان، شکیل اعوان، مرید کلاسرا۔ ݙاند بھائی تلے بادشاہ آ ڳیا، میلے دا ݙوجھا جوڑ۔ اتے ݙاند بھائی خادم چانڈے دا، مستری ریاض دا ݙاند سرخاب۔ آزاد گروپ، ویرو چوک توں پارٹی، تنویر ݙوتھی، حافظ بلال دا جوڑ۔ اتے ݙاند سرخاب۔ کیندا؟ اے تاں استاد ادریس ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے استاد جی، ٹھیک۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بگو سہول دا۔ اتے ݙاند مستری خادم دا۔ ݙاند سرخاب۔ تلے ݙاند بادشاہ، اتے ݙاند سرخاب، تلے سوار استاد شکیل اعوان، اتے سوار حافظ بلال۔ اوئے ہوئے ہوئے۔ لڑائی ݙانداں دی۔ لڑائی۔ ݙاند بھائی بگو سہول دا ون تھی ڳیا۔ آیا سہول، مبارکاں بھائی استاد شکیل۔ ظفر خان مبارکاں۔ استاد جی مبارکاں استاد جی۔ ݙاند بھائی بادشاہ ون تھی ڳیا۔ مکمل میزبان پارٹی کوں مبارکاں، مرید کلاسرا اینڈ ظفر خان چانڈیا۔ اللہ وسائے دریگ مبارکاں بھائی جان۔ جان بھائی بادشاہ۔ واہ سہول واہ۔ ݙاند بھائی بادشاہ بگو سہول۔ اتے ݙاند بھائی ساجد۔ ریاض چانڈیہ دا، شہزاد چانڈیہ دا ݙاند بلبل۔ ݙاند بلبل آ ڳیا۔ ݙاند بھائی ریاض لشاری دا، ابوبکر لشاری دا، تارا پڑ تے حاضر۔ ݙاند تارا۔ پارٹی استاد منشی کپور۔ تلے ݙاند بھائی بلبل، ریاض چانڈیہ دا، شہزاد چانڈیہ دا۔ ویرو چوک توں۔ ݙاند بلبل تلے۔ پارٹی حافظ بلال، تنویر ݙودھی، اعجاز چانڈیہ، شکیل چوک۔ اتے بھائی ساجد اعوان دا۔ ݙاند بھائی لاجپال، سردار اعجاز چانڈیہ۔ چھوٹ ہو ڳئے۔ تلے بھائی شہزاد چانڈیہ دا، ریاض چانڈیہ دا ݙاند بلبل۔ اتے ساجد اعوان دا۔ تلے سوار حافظ بلال، اتے سوار استاد شکیل اعوان۔ تلے بلبل، اتے ساجد اعوان دا۔ ݙاند بھائی بلبل ون تھی ڳیا بھائی۔ مبارکاں بھائی استاد بلال، بھائی ریاض، بھائی شہزاد، مبارکاں۔ ݙاند بھائی بلبل۔ ݙاند بھائی بلبل۔ بھائی شہزاد مبارکاں، بھائی شہزاد، بہادر خان مبارک، مکمل نور شاہ والے دوستاں مبارک۔ سلطان خان چانڈیہ مبارک۔ تلے ݙاند بھائی مرید کلاسرے دا۔ ݙاند بھائی شاہ زور آ ڳیا بھائی تلے۔ ذاتی میلے مالکاں دا ݙاند شاہ زور تلے آ ڳیا بھائی۔ چھوٹ ہو ڳئے۔ ݙاند بھائی مرید کلاسرے دا شاہ زور پٹی تے حاضر۔ سوار مانو چانڈیہ۔ ݙاند بھائی شاہ زور۔ ݙاند بھائی شاہ زور۔ مرید کلاسرے دا۔ سوار مانو چانڈیہ۔ استاد جی۔ پیر سانول شاہ کھگا۔ ویلکم تھی ڳیا پیر سائیں۔ تلے ݙاند بھائی بشیر نر دا آ ڳیا بھائی۔ ݙاند سائیکل پاک دوست برو۔ پارٹی بھائی اللہ بخش پتافی، ناصر اعوان، مرید کلاسرا اینڈ استاد شکیل اعوان۔ تلے ݙاند بھائی سائیکل آ ڳیا بھائی۔ اتے ݙاند بھائی سعید چانڈیہ دا ݙاند ملنگی آ ڳیا، ملنگی۔ پارٹی بھائی حافظ بلال گشکوری آزاد کرو۔ اتے ݙاند بھائی ملنگی۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بشیر نر دا ݙاند سائیکل، اتے سعید چانڈیہ دا ݙاند ملنگی۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار حافظ بلال، اتے ݙاند ملنگی، تلے ݙاند بھائی سائیکل۔ ݙاند بھائی ملنگی۔ ݙاند بھائی ملنگی ون تھی ڳیا بھائی۔ آیا ݙاند ملنگی، واہ ملنگی، واہ۔ پیر سانول شاہ مبارک۔ مکمل چانڈیہ برادری کوں ݙاند ملنگی جا مبارک۔ استاد جی مبارکاں۔ مبارکاں استاد بلال محمد حسین چانڈیہ، ݙاند ملنگی جا مبارکاں بھائی۔ ملک نصیر اعوان welcome تھی ڳیا سائیں۔ واہ حافظ بلال واہ، حافظ بلال بھائی نر کوں کھا چھوڑے۔ واہ حافظ بلال واہ۔ بشیر نر بھائی، حافظ بلال کوں مبارکباد۔ بشیر نر۔ تنویر ݙودھی مبارکاں۔ سردار اعجاز سلطان صاحب مبارک۔ پیر سانول شاہ مبارک، پیر سانول شاہ۔ السلام علیکم۔ بھائی سعید چانڈیہ، اقبال، پیر سانول شاہ، تہاکوں ݙاند ملنگی جا مبارکاں۔ ماما حسین چانڈیہ، تہاکوں وی مبارکاں۔ تابعدار استاد بلال آکھے بھائی نر کوں کھا چھوڑے۔ رگڑ رگڑ کے۔ ٹھیک ہو ڳیا، مہربانی۔ تابعدار سائیں، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ تلے ݙاند بھائی ماہر دانو ویرڑ دا، ماہر کاشو ویرڑ دا۔ ݙاند چڑھدا سورج تلے آ ڳیا بھائی۔ پارٹی بھائی حافظ بلال گشکوری۔ تلے ݙاند بھائی چڑھدا سورج۔ اتے ݙاند بھائی ریاض لشاری دا، ابوبکر لشاری دا۔ ݙاند تارا اتے آ ڳیا بھائی، تارا۔ پارٹی بھائی ناصر اعوان، شکیل اعوان، اللہ بخش پتافی، پاک دوست گروپ۔ اتے ݙاند تارا، تلے ݙاند بھائی چڑھدا سورج۔ تلے ݙاند بھائی چڑھدا سورج۔ پہلی جوڳ تلے۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی ماہر دانو ویرڑ دا ݙاند چڑھدا سورج۔ اتے ݙاند بھائی ریاض لشاری دا ݙاند تارا۔ تلے سوار حافظ بلال، اتے سوار استاد منشی گپول۔ تلے ݙاند بھائی چڑھدا سورج، اتے ݙاند بھائی تارا۔ لڑائی ݙانداں دی بھائی۔ لڑائی۔ لڑائی ݙانداں دی بھائی، لڑائی۔ ݙانداں دی لڑائی تھئی ہے، ݙاند تارا تے ݙاند بھائی ماہر کاشو ویرڑ۔ جو وی ثالثی فیصلہ آندے تہاکوں ݙسینے، جو وی ثالثی فیصلہ آندے تہاکوں ݙسینے۔ بہادر خان دی آواز، ثالثی آواز، ݙاند ݙوہیں برابر، ݙاند چڑھدا سورج تے ݙاند بھائی تارا۔ ثالثی آواز برابر۔ ریاض لشاری کوں مبارکاں، ابوبکر کوں مبارکاں، حافظ بلال دی مکمل پارٹی کوں مبارکاں۔ استاد جی مبارکاں، مبارکاں۔ ریاض خان مبارکاں، ریاض خان۔ ابوبکر لشاری کوں خاص طور تے مبارکاں، ݙاند تارے جو ثالثی آواز برابر۔ تابعدار، ٹھیک ہو، فٹ ہو؟ ماہر دانو مبارکاں، ماہر دانو۔ السلام علیکم۔ بھائی ریاض لشاری، ابوبکر، مکمل میلے مالکاں کوں ݙاند تارے برابر ہووݨ دیاں مبارکاں۔ ثالثی آواز ہے برابر، باقی ویڈیو ہر دوست ݙیکھ گھنسی۔ ٹھیک ہو ڳیا، ݙوہائیں پارٹیاں کوں مبارکاں۔ بگا بھرا تیکوں ڈھیر مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ پاکستان زندہ باد۔ تلے ݙاند بھائی سردار اعجاز چانڈیہ دا، ویرو چوک توں ݙاند لجپال مدئی ہتھ دی کشتی۔ ݙاند بھائی لجپال تلے مدئی ہتھ دی کشتی۔ ہائی لیول ٹاکرا، 11000 وولٹ۔ ݙیہدے ہیں وت کیکوں جھٹکا لڳدے۔ آزاد کرو بھائی۔ ݙاند لجپال تلے۔ ہائی لیول جوڑ پیا، منگ منگا کے سڑی دا جوڑ۔ پارٹی بھائی تنویر ݙودھی۔ اتے ݙاند بھائی مرید کلاسرے دا آ ڳیا بھائی۔ ݙاند بجلی مدئی ہتھ دی کشتی۔ پاک دوست گروپ۔ سڑی دا جوڑ لڳ ڳیا بھائی۔ منگ منگا کے 11000 وولٹ ݙیہدے ہیں، جھٹکا کیکوں لڳدے؟ یا ادریس کوں لڳسی یا حافظ بلال کوں جھٹکا لڳسی اڄ۔ ٹھیک ہے، واہ نر واہ۔ واہ بھٹی واہ۔ ساجی ٹھیک ہو؟ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی سردار اعجاز چانڈیہ دا ݙاند لجپال، اتے ݙاند بھائی مرید کلاسرے دا ݙاند بجلی۔ تلے سوار حافظ بلال، اتے سوار استاد شکیل احمد۔ تلے ݙاند لجپال، اتے ݙاند بجلی۔ لڑائی ݙانداں دی بھائی۔ لڑائی ݙانداں دی بھائی، لڑائی۔ لڑائی ݙانداں دی بھائی۔ آیا ݙاند بجلی، واہ بجلی، واہ۔ اینوں بجلی آہدے نی۔ واہ مرید کلاسرا، واہ۔ مکمل میلے مالکاں کوں ݙاند بجلی دیاں مبارک۔ واہ کلاسرا، واہ۔ واہ ملک نصیر، واہ۔ ݙاند بھائی مرید کلاسرے۔ مبارکاں بھائی، مبارک۔ ملک نصیر مبارک۔ جیوݨ چاہندا ہے، ساݙے بارے ڳالھ نہ کیتی کر۔ جے جڳ تے جیوݨ چاہندا ہے، ساݙے بارے ڳالھ نہ کیتی کر۔ جیکوں مخلص سمجھ کے ٹردا ہے، میکوں ݙیندن حال نہ کیتی کر۔ اور حافظ بلال، ذرا ہوش اچ رہ کے ڳالھ کریں، توں ہوش سنبھال نہ کیتی کر۔ حافظ بلال، آخری وارننگ ہے، ساکوں غلط ڳالھ نہ کیتی کر۔ واہ بشیر نر واہ۔ حافظ بلال آ، لتاں ہی چا کھڑا ہی تک ٹھوکا۔ واہ کلاسرے واہ۔ ݙاند بھائی جیت ڳیا۔ مدئی ہتھ دی کشتی لے ڳیا بھائی، کلاسرا لے ڳیا۔ ملک ناصر اعوان مبارکاں اینڈ مرید کلاسرا مبارکاں۔ واہ ملک نصیر واہ۔ واہ بشیر نال واہ۔ استاد اللہ بخش پتافی مبارک۔ واہ مٹھا کلاسرا واہ۔ واہ بھائی واہ۔ بجلی بھائی لے ڳیا بازی، بجلی۔ السلام علیکم۔ استاد بلال، میلے دی ہار جیت تھی ڳئی، مدعی تیݙا ہار ڳیا۔ تے مہر دانو والے دیاں برابر دیاں تیکوں مبارکاں، ݙاند ملنگی جیتݨ دیاں مبارکاں، ݙاند شہنشاہ دیاں مبارکاں۔ ٹھیک ہو استاد جی، تابعدار، محبتاں دا شکریہ، ساݙا مہمان آیا ودے کتھوں سائیں؟ بکھر چوں سپیشل۔ ݙانداں دا میلہ ݙیکھݨ، میلے چس ݙتی ہے سائیں؟ اوکے ہو ڳیا سائیں، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ پیر سائیں، علی بھائی، ٹھیک ہو، فٹ ہو؟ میلہ چنڳا تھی ڳیا ہے۔ اللہ خیر کرے انشاءاللہ۔ اوکے ہو ڳیا، مہربانی، شکریہ۔ پیر صاحب۔ السلام علیکم۔ مکمل کلاسرا برادری کوں، مکمل پاک دوست گروپ کوں۔ مدعی ہاتھ دی کشتی، ݙاند بجلی تے ݙاند بادشاہ جیتݨ دیاں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا سارے دوستاں کوں۔ لجپال لجپال تھئی پئی، ہݨ بجلی بجلی تھیسی۔ تے 11000 وولٹ جیکوں لڳدے، او پچیندا اوکھا اوکھا ہے۔ تلے آئے تو او نہیں بچا، جیڑھا اتے آسی او نہ بچ۔ واہ سائیں واہ، زندہ باد، اللہ خیر کرے۔ کچھ بلال کوں اساں کوں ݙانداں دا۔ آہدے یار میں سوٹی دا کم آ ڳیا، سونے دے ٻالیں تک ونڄوں میں کہدا۔ ہاں۔ حافظ بلال۔ لوک کرن ڳالھیں بھئی بجلی قلعہ ڈھاسی۔ ہاں۔ ٹھیک ہے، اساں کہ یار ساݙا اوویں ہیݨا۔ ٹھیک ہو ڳئی۔ ساݙا اوویں ڈھاہݨ والا تاں شوق ہے تے منگ دے۔ تابعدار، بالکل۔ ایہہ وݙی ڳالھ۔ لو جی دی مہربانی، اعجاز خان دی، استاد حافظ بلال دی مہربانی۔ ٹھیک۔ جوڑ ݙتے۔ بالکل، ایویں ڳالھ۔ اے انہاں دا رزق جیل، انہاں کوں روٹی دل جوڑ۔ تابعدار۔ تے حافظ آکھے میں بشیر نال کوئی میں کھادے میں رڑک رڑک۔ تے ہݨ جیڑھے کھادے میں حافظ لبھدا نہیں۔ لبھدا نہیں۔ میں کیوں ملا کچا پھر۔ نعرہ حیدری۔ پاکستان زندہ باد۔ ساݙا اڄ جوڑ ہے نا، فجر کوں جوڑ ہے نا، جی ڈاڈھ واتی وزی تک ہتھ تے کھا چھوڑے تو۔ ہائے، ہائے۔ پاکستان زندہ باد۔ Okay, okay, okay. السلام علیکم۔ بھائی ریاض لشاری، ملک ناصر مرید، ملک مٹھا۔ ݙاند مدعی ہاتھ دی کشتی، بجلی جیت ڳئے، ریاض تیکوں مبارک ہووے۔ اے تیݙا ڈنڈکا ہر میلے چ ہوندے، تیݙا حصہ ہوندے، اپݨا پٹ گھنو۔ ٹھیک ہو ڳیا؟ ضرور، ضرور، منڈھوں پٹا۔ ٹھیک ہو ڳیا، اوکے، مہربانی، شکریہ۔ ٹھیک۔ اوکے۔